darsi yoka addeysa qopete nyatan didami afreis ottidiyada isin sura baqarada ayata dibba fi torbatami torbara qabde hanga ayata dibba fi saddetami lamatti demti juza lamma faa معنان آياتوت خنا أكن ليس البر أن تولوا وجوهكم قبل المشرق والمغرب خرا ربك أجيلني تلني نما دقاء ربك تأمني تيون وهقا صلاة قربيات في قرى إيايوكا لتافولا قرق لؤومتي أكا يهودا يادتي أكا يهودا في نصارا يادنتي دبين أكسيمت ولكن البر هاتيو نمني تولي أجيلي من آمن بالله نمتكما ربي يادي إساتي أمن واليوم الآخر نمقيا بروتكا قيام أتي أمن كان وانقيا برو كيستي وياك إياما كيستي أرقمؤ تاؤهندت أمن كان أكا جنتات في عذابتي في قافة مؤوفا والملائكة نما ملائكة ربت أمن تكا أغؤومس كان ملائكا نجرتي يادو والكتاب نما كتاب الربين بوسهندت أمن والنبيين كان أنبيوت ربي هندت أمن وآت المال على حبه ذوي القربى كان هريئسا أدو جالتو والرئيسات لياتو كان هاجا اتجرتو كنو كان أكا أبآ المؤوفا تكا معنى إسا كان جالل ربي تيجئ هري إسا ورها جآن اتدياتو كن نججو واليتامى كان هري جالتو هي يي أبان إرادو إيكن والمساكين كان ربي جئ ورديقيكن وابن السبيل كان ربي جئ ورئملتو كان سنكين درا أمتي وان إملتو قلون كنو تكا وان بكديمف قيون تبي نما سنيف نما مسافرة تكا إملتو كان هري بكديمف إسا جيس أبي كن والسائلين كان وروا خدتو هري إساكن أدوجالتو وفي الرقاب كان ورنمن قبرون فتو بلسوم سؤوجئ أما اللي وربوجيام فرؤوجئ هري إساكن وأقام الصلاة وآت الزكاة كان صلاة زكاة بافتو والموفون بعهدهم إذا عاهدوا جر أجيلي ور يونما في ربي باللمسين باللمسنقوت والصابرين في البأساء ور يو ديجي ركون إسا مدتة أبس والضراء ور يو أكبستة أبس وحين البأس ور هقال لا أبس أولئك والروان دبن كنام بيكم كان ربت أمني قياك يا ماء أما اللي ملايك آفي كتاب الربين بوسفي أنبيوت إست أمني وانك أبو قرا قارئين جاللان نما ساتفي نما ساتفي هي السفي أكسما ور ديق آفي ور هاجم هنداف كني صلاة صلاة زكاة بافته
baallama guutee rakkoo hundarratti obse. Jarri sun alladhiina sadaquu isaan warra dhuga'aan amane kan yoo nuti warra qajeelaa je'anii odeessan dubbiin isaanii dhuga'aati. وأولئك هم المتقون إسانس والرؤقان رب صدات يا أيها الذين آمنوا كتب عليكم القصاص في القتلى يا ور ربت أمني ربين ور أجيفمي ور أجيفمي كان أجيس والقتئس إسنرت وجبسيس تكايو إسنر خاي والقتئس أكا إني أجيست إس أجيسون أما اللي وان إني أجيس وان إني أجيس سنين إس أجيسون يو بالليان نما أجيس بالليان أجيفم yoo qawwa'een taates qawwa'een bakka inni dhawe dhawanii ajjeesan. Al-hurru bil-hur bilisni bilisaaf ajjeefama. Bilisni yoo bilisa ajjeese isumaatu ajjeefama. Namni biraa bakka isaa hin ajjeefamu. Wal-abdu bil-abdi gabrichi gabricha ajjeesus isumaatu ajjeefama. Wal-unsaa bil-unsaa dhalaan dhalaa ajjeesus dhalumaatu ajjeefama. Namni nama ajjeese isumaatu ajjeefama. Akka Nabi Muhammad nageenyi isarratti haa jiraatu nu odeessan. Faman cufiya lahu min akhiihi shay'un ammoo namni dhiiga obboleessa isarraa dhiifamni isaaf godhame yoo namni nama ajjeese ajjeefamu irraa maaramee bakka si ajjeefnu gumaa nuu kenni je'aniin bakka ajjeefamu gumaa irraa fudhatuu ni qaban. Maalif wanni namni nama ajjeese itti dirqamu akka ajjeesetti ajjeefamu takka gumaa baasu yoo warri dubbiin dhiigaa harka jirtu gumaa kennu irratti du'arraa isa maaran fattibaa'un bilma'ruuf warri dhiigaa karaa nagayaatiin nama ajjeesirraa gumaa fudhatu kan itti rakkifne kan itti rakkisanii hin cinqine haala gaari'iin isa wajji deemu. Wa'adaa'un ilayhi bi ihsaan inni gumaa kennus inni gumaa baasus gumaa isaan barbaadan nagayaan isaanii kennu kan duraa hin tursiifne kan irraa hin ir'if. Dhaalika heerri nama nama ajjeese ajjeesu'u yoo warri dhiiga dhaalu guma atti irraa jirjiire gumaa irraa fudhatu'u sun takhfiifun min rabbikum rabbiin keessan ajaja isaa isinirraa laafisu wa rahma ammallee rahmata isinii godhu yookaa isinii nayu nagaya isinii bal'isu'uun rakkoo isinirraa fageessu'uun. Maalif rabbiin Yahuudaa nama nama ajjeese ajjeesuu qofatti gidde ammoo orma islaamaa nama nama ajjeese ajjeesu'uu fi guma arraa tokkotti isaan gidde akka waan
دنتان إساني تكا دنتا إساني قبو قبتا يوكا فؤتا فمن اعتدى بعد ذلك نمني نما إيفمن إساف قد أمكانا إيغا أجيش أرى بؤني في تكايو دؤرى إيساني إفكيس دي بأني نما قما إرى فرأة سن أجيس يوكا ميت فله عذاب أليم إتآت إسلال السوت إساف قبط آي يوكا إساف جر الدنيا أردت أجيف مؤون آخر أتي قبتؤون ولكم في القصاص حياة يا أولي الألباب نما نما أجيس أكا إني نما أجيست أجيفتني كان أجيس في كان أجيفمي والكتئس جرو إسنيك أبدي يا ورأي ليك أب نمما نما أجيس أجيس دؤرى نما همبفتي مالف نمني نما أجيس قفتين إن نمتي قفتيو أجيفمي نمني برا قم لماني هندو أكسما نمني تكان ممتي نما أجيس أوكأ يو أكما نما أجيس تن أجيفما ياد تكايو بيخي وان ديمف إرادي بيئة تكا وان كأيف إراد أبت دوبا نمني إني أجيس أوكأ دؤرى هفيتي إن اللين دؤرى هف أكنتي هيري نما نما أجيس أجيس أمة دؤرى هم بسي جراتيس يو أيلئين لالتا لعلكم تتقون وان ربين نما نما أجيس أجيس هيرا قريف akka isin ifiif duunaa soda'aaf nama ajjeesurraa fagaattaniif kutiba alaykum idhaa hadara ahadakumul mawt in taraka khayran alwasiyya yaa warra rabbitti amane hoggaa sababaan du'aa yookaa milikkanni isaa milikkanni du'aa tokkoo keessanitti dhufte yooka horii lakkise taate horiisan dhaammatuun isinirratti jira lilwaalidayni walaqrabiina bilmacruuf haadhaa abbaa isaati fi warra isatti aanuuf karaa haqaatin kan walin dabarsin kan ammallee wanni dhaamu sun waliigala horii isaa yoo bakka sadiitti qoonne harka tokkorra hin dabarre haqqan calal muttaqiin akkanatti dhaammatuun warra dhuga'aan rabbi sodaaturra jira heerri kun odoo aayanni dhaalaa hin bu'in godhame ammoo eega aayanni dhaalaa buutee takka buufamte waan هذا أبان هري المرة فؤت أما اللي وان آنا فؤت أدان بافتي تكايو أديستي نمني دعاك أما تؤتي هندركم إنما والرئيس آلو آم هنجايو أمو نما إسان آل آم وان اكان بربادمو كان قالت قد رب الرا نمافد كيستو ور هاجا اتجرت يو تات يو ور هاجا اتجرتو آم فمن بدله بعدما سمعه نمن الامس نمن اتتامته اكا ان اتتامت الراجر جيري رقان جرجيرو نمني وان كان
أبلو كني وان كان أبلو قدي جئي اتئام تجرجيرو فإنما إثمه على الذين يبدلونه دلين وان جرجير مي ورى إن اتئام ته كان جرجير الرت جرت إثمات الرقافة مملي نما آم تيمت يو أبلو خدن كني جئي آمت دوبا نمني إني اتتآمت سن نما سني نما آمنيف سني شنقف كني دلين نمتش إرئس الرت جرت إن الله سميع عليم ربين وان نمني آمت جئ ني أغيا ني بيغ أكسما وان نمني اتئامت جرجير ني أغيا ني بيغ إسان كتات أوتا فمن خاف من موس جنفا أو إثما نمني وآمت هك أرامقو نمني أرج يوكا صداتي سن أكا نما آمف والددبرس أوتي تكا أكا واربين آمتو إساف جيس سران تركان فتي واربين إرا أوو آمتو أوتي نمني نما آمتو را دلقاتنا أرج تكايو صداتي فأصلح بينهم دوبا بدي نمت آمتي في نمت آمنيف جد أتي أرقمت سن إسان جدو سيني تلچه خرا غارئين خرا غارئ الرت إسان غرسؤون فلا إثم عليه جدو سيني وام بدي أجيلچون يوكا تلچون إسان رت هن عوامو إنو مايو أكت جدو سيني تلچون وان غلط قد إساف أبو جنفا جتشون دلي جتشو يوكا جلتو إن الله غفور رحيم ربين نمد قران همتو دلقي قرسان همتو أرى ديب إيف نأرارما أما اللي رحمة إساف قد درسين هيكا قرآنا تنديد.